مرحبا. هسه راح اعمل سمك بالفرن، سمك مشوي بال oven. هذا اسمه، جبت السمك، هسه افرغه، دغسله نظيف. هذا غسل اسمه، عاد اغسله كله، اشلع الشحم والجلد، هاك الشي اللي بينه، بعدين انظفه كله كامل. غسلتونه نظيف هوني، بعدين اسمه جبتونه وقصيتونه مرتلخ على مود ال oven مالتي صغيري، الصينية ما تكفي، صينية صغيرة عاد، بس هاي الصينية تفوت بال oven. عاد قصيتونه شوية السمكة، شوفوا، اما ارجع اقصه من النص الجناحات ماله على مود اسمه حتى يكفي بالصينية. هاي صفطتونه بالصينية وجبتونه وعملت الخلطة مالتي. هاي الخلطة بينه بهارات ومعجون وفلفل أسود وماجي، اش ما تريدون تخلون بهارات اللي عندكم بالبيت، بس أنا ما خليته ماجي. هسه هاي هي اللي بالفرشة كله عملتونه، كملتونه، هذا كله كملتونه ونظفت مكاني على ال counter ونظفت حفة الصينية، وبعدين رجعتونه. هذا هو، صفطتونه كامل ونظفتونه هالشكل. اخليه بالفرن هسه، وديتونه خليتونه بالفرن، ادحق علينا على ما يستوي. ما اسمه ما خليته على الدرجة، درجة اشقد، كل بين شوية اروح ادحق علينه على ما يستوي من فوق ومن جوا، بعدين اطلعه. هاي استوت، طلعتونه. وهذا اللهان الاحمر خليته شوية ملح وليمون.